نہ، پرامن۔ انشاءاللہ درا پرامن بہ بے۔ یہ جمہوری حق۔ بے جمہوری کم حق۔ خاموش بے، خاموش بے، ماما گپ کن۔ آؤ ماما۔ ترتیب سرا منظم طریقہ بہ بے، چپ، یک پسکو کے در میں۔ لکھا پڑھائی مردم شما کم از کم۔ جی، واجہ، اے ویل ءِ بابت ءَ شما چی موقف چی ایں، شما چی گوشگ لوٹ ئے؟ گل سنگتاں۔ پدا ہم سختی ہمے موقف، وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ موقف ہما شروعات ءَ بگر تا مرچی روچ کا سخت ایں۔ اور اے سی ٹی ڈی چست کنگا ایں، اے تربت ءَ نہ، پورا بلوچستان ءَ اے چست کنگا ایں اور برگا ایں اور ایشاں لاپتہ کنوکیں مردماں کہ ہستیں، فیک انکاؤنٹر ءَ جلد دور داں شہید کنگا ایں۔ مرچی ما اتکگاں، ما کوئٹہ ءَ خاص کر ہمے گوارانی گوں اتکگوں کہ ہمیشانی لواحقین گوں اظہار یکجہتی کناں اور گپدار نوں ہما ریلی ءَ کہ ہستیں فدا چوک ءَ بگر تا سیشن کورٹ ءِ دپا اتکگاں۔ ادا بھاری اکثریت من خیال اگہ حساب کریں تو 5000 ءَ چہ کم ماس و گوار و براس نے است۔ تو اے ریلی آتا سیشن جج کورٹ ءَ دھرنا داتا۔ سیشن کورٹ، سیشن جج صاحب ءِ ہمیں بار بار پیغام ایں کہ شما پرامن بہ بئے اور انشاءاللہ میں شمئے حق ءَ اے فیصلہ بی۔ اگر سی ٹی ڈی ءَ گوشے معطل، معطل کناں، گرفتاری گوشے گرفتار کناں۔ اگر لواحقین وتی ایف I R ءَ درج کن ایشانی خلاف، ایشان ءَ مکن۔ گڑا ہمے وجہ ءَ ما پر امید ایں، ایشی پیغام ءَ رند ما پرامن احتجاج کتا و نشتگاں۔ انشاءاللہ تعالی اگر شریں رزلٹ جج صاحب آ تو انشاءاللہ ما وتی میتہ بران شہیداں دفن گا۔ اگر کمے گڑبڑ بو و پدا گڑا ما وتی لائحہ عمل ءَ طے کناں کہ چے کناں۔ ہما کہ بیگواہ انت، انگت ءَ در نہ اتکگ، آہانی بابت ءَ شمئے ریلی ءِ ڈیمانڈ چی انت؟ ہمے ڈیمانڈ و ہما شروعات انت کہ لاپتہ افراد ہرچی کہ استاں، اگر گناہ، بے گناہ، ایشاں تو عدالت ءَ بیار، عدالت چے، تئی قانون چے، تئی آئین چے، ہمے گوشگا انت کہ ہر کس کہ ہستے جرمے کتا، اگر ایون کہ بلوچستان ءِ پروشگ ءِ گپ کن، داری ہم ہستے تو آئی واسطے قانون ہستے۔ ہر تو عدالت ءَ بیار، ہر عدالت ہرچی کہ آرا سزا داں، مرا درستاں قبول۔ اے نہیں کہ تو 15، 15 سال بے بر عقوبت خانی توکا، ٹارچر سیلانی توکا، ایشاں بند کن، پدا لاتینان بکش اور مسخ شدہ لاشان ایشان بدے و پدا گوشی کہ ما ایشان مقابلے توکا جتگاں، اے سرمچاراں، سرمچاراں توئی شریں سر بوت نہ کن سرمچار۔ تو ہمیں بے گناہاں کشے و جنے و شو کنے، پورا دنیا ءَ بیوقوف کنے کہ ہم سرمچاراں جتگاں، دنیا نوں سرپندے تئی اے بیوقوفی ءَ، تئی اے دروگاں۔ نوں شر پچے کہ من وت شتگوں، امریکہ شتہ، اقوام متحدہ منا لوٹتا، من شتگوں، آودا درست چیزاں کلیئر کتا، ورکنگ گروپ ءَ گوں، آ گوشی منا معلوم ہے کہ پاکستان دروگ بندگا ہے، نہ لاپتہ مردماں جن اور دور دن۔ تو یہ ہمیں ہستے ہما وقت کہ ایشاں درا پکنے اور اگر ایشاں کورٹ ءَ پیش کنے، ہمارا منظور۔ شہید بالاچ ءِ واقعہ و پدریں واقعہ ای ادا ایکسپوز بو، ہما ادارہ ایکسپوز بوتاں۔ اے بابت ءَ شما انٹرنیشنل کمیونٹی ءَ را چی پیغام دئے؟ انٹرنیشنل کمیونٹی ءَ ما ساری ہم لکھتگ ایشانی بارے۔ ہر وقت کہ یکے لاپتہ بی، بے درک بی یا شہید بی، ہما روچا ما اقوام متحدہ ءَ، ایمنسٹی انٹرنیشنل ءَ، ایشین ہیومن رائٹ واچ ءَ، دنیا ءِ ہرچی کہ ادارہ ہستن انسانی حقوق ءِ، آوان ما ہما وقت ءَ لکھاں۔ نوں منی خیال ہے کہ ما ادا اتکگوں، مکران ءِ یک مردم ہم نیاتہ وتی مردمے رجسٹرڈ کنانگا۔ اگر مکران ءِ مردمے رجسٹرڈ بہ بی تو اے فیک انکاؤنٹر نہ بی انشاءاللہ۔ تو ما